Em gula dilîstin, qîmtê. Or bê xist, dergê fecî, doxê fecî li serî min kir. Min basta li gund vekir, min bazarê wek bazarê firot, min pere. Cemîl, em çiqa derxin li biderê jî em ser gindin nepiş min serî me pê bilind e. Saet xweş Hesta bide. xalî me Ebû Cemîl behrik. Riskê min fadal gula wê bes kesê newê min re bilîsta. Silav û rêz. Vê carê doket me baro, et me ser şaşê we. Meselê min hûr û nepirse. Em ê bên wextê ku tu qiçik bî, tu zarok bî û em bi çi dilîstin? Wextê bi zaroketê te wan çi lîskê mijûl dibîn, wan çi lîskê dilîstin. Her kesek ekîd lîskeke debî, min cîl e cîl ferq dike, yani ji cîlkê heta cîlkê ferq dike. Wî jî kon bibin wan de binî vîdeo de yaz dikin. Hela wan qiçik bîn, doxa wan qiçik bîn wan bi çi lîskê dilîstin. Nokeyê me em doxa em qiçik bîn, em bi qîntê dilîstin, bi sayoha dilîstin, bi gulo dilîstin, bi pîpê dilîstin, bi diz dilîstin. Hima hîn lîskek cem me hebî ku bi dîliqibî em bibên. Em dilîstin me du grûp çê dikirin. Mesela filo çend şav bavdiro em jî çend şav bavdiro û me dest ser dikir û em bi ewê dilîstin me li hevdu dixist wekî dîno. Ev vê mewqifî ji we re ewil dim. Neqil bismomî min em don dûr me ravîm. Her kişim ser mektebê gundî me. Her kişim derê hatin don dûr me ez çiya girê dom li ser mektebê. Ez ser mektebê girê dom û pismomî min yekî jî bi îdara guhar bireve. Hewa jî çikî zimanî ginde erebî ye. Pismamî min erebî den dike. Wextê ku ravî êkê here di mekteb ser mektebê ser dîwarî evê mektebê re dok hevê se çî xwe di dîwarî dûz re berda. Xwe em di qopî mektebê re şi qopikî şebeke ne mektebê di me em zanin çû gî zanin. Hewa di dîwarî dûz re xwe berda. Daxwe xwe berda bes pozî pê bes pozî pêçê gindim wan. Ban dike dibe lakin zilt mehel me koyis zilt mehel me koyis û ban dike wê mewqifa ê me ji bîrê me re nare heta roj hero em em dibînin em vir em dibin siya min em dibin zilt mehel mehel me koyis dibe dibe dînê wê royê diwerin bes çi ew bî me erê wela hîn yek gundî me jî ev ji bo vatî kevira davê ginde bi kevira davê ginde heta me xwe gond de kir heta me ginde xelas kir ê min jî ew mewqifan kî ji bîrê min nare em ê pirs kir mewqifek jî daxwat qiçik bî ji bîrê te nare mesela te tiştek bî ji bîrê te nare. كانوا كان بدست بفيديو خو بكن. مرحبا اشترى. Merhaba birê min. شو حال؟ Ser serê min çi على راسي شو كده Ez ji Naza me. نوزو نوفيتا Min navê min Hemîd e. حميد اهلا وسهلا. الله يسلمك. ولا ولا الخير كلاك ودير سكي مرحبا اشترى شيء. مرحبا خالد شو حال؟ والله الحمد لله نبيته؟ شو؟ نبي محمود ايش قندي نظر حمود انت مش حارج عندك؟ ليه خولي منه. مريم سر سري مولا. ام فرز كان ضغط وقتي كنت زاروك بتوچوچك بي. آه. ليسكت باتشي من وما تدري استن. Riskê min fadal gula wê bes kesê newê min re bilîsta. قل بيك اسنا يرطار Gulê gund gî cemê bî. والله هرب جيت علي. ام ايش قلا بي سياحة بي توبة بي قل صايع طوبين. Bes ê me me gund gula da. Tu xwe dîr bim lê dixist. والله. والله مشهور بي تقلا ده تقول هذا أري. والله هرب آه. شيء غيري غيري يقولوا تجمع بي وتدري اللعبه بشكل عام يعني وانت لعبة طوبة بي غمي بي ميت الملك بي موكيت هبي بي. هدي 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 تجيب عربي وقلت عم كرمانجي غازل چه يعني بيبي مثلا ما تقول آه. بيبي تعمل شرطوناك بيبي آري، آري. إيه. وصايوح صيح هين قلا قلا هين اما دقندي نازد هم ياكش مكتب درافين هم دكاتن دغرة دقندم اقلا دريست جمع هوا بي قلا اره مفضل بي اره قلا هوا آه. بي وكذا تشليس كابين جمع وسياحة بي قلا بي سياحة بي توبة بي ادوانا بي نره هين هاو ادوانا بي چاف دورمي كي بي مدريس آه. ما بقول مويكة تبه وكذا بيتش تدريس أو كابو يعني هم دو بازين كده استغفر كي كده دوره بيه ها والله ها يعني. ها إيه، هاو بغيري ون ايوه دام نعمه هافن آه. وكذا نبي نتشا صايوح وبيبي آه. اره بس من ريسكي من فضل قلا بي. نلا تدا معكم بي. مثلا دزها بي جمع قلت دزها بي ام دز ليستنيو تقليص جي ابي تقليص آه، تي تمام تقليص، كي آه، ذكرنا آه. حتى دسيق ناقني صار تعطو دغرية. آه. جمع جي ابي أنا أنا ما أدري. تبي ليه وانا آه. خوش بي ام ببين مثلا موقفك بطارس ضربس بيد ويلي سنودو تجبير نوكي تشيا يوب كان خا يوم مضحك آه نظام. تشتك بكان ونزدغو وين تغنى طار ضربس بيها تبي ليتا امنا تبيه تسلم موقفك ونوع ببين ياكي قول لك ايش تاد زين تادو قريو دارك بربينا في ايش نا. ضربنا ورجع كده اربص بينا دربز بينا كيف شو يعني ده دربز بينا ايش موقفك يا ولده اكل لك ها ايش اكل لك هيكن اره ابو ابو ما دقندم ما در خصم ده شروع شو يعني هيك اللي خيري يعني مسألة قد اكيد. مثلا خد كاكل لك اما تركي شي ما نور دار خصم لا هذه يلا على خير 19 خيو يعني سر سري على من راسك زمان. خيو سر 19 سر سري أيوة، سر شاي خلاص. معي. أيوة والله. مرحبا اشترى هلا شو حال؟ الحمد لله على راسي نبيتا بخير حموده حمود ايش كدر يا قوشة ما بس الحرب ما زمي تج قوشات الحلب ماشي اه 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 على راسي آه، ام دبين آه، وقتك وتشك بي تقشك بي وهم مهم. بتدريستن خذ مذخون هذا تمشي له جالس شو طوبة اللي بدزه توبي اه آه، وغيري قنده. صحة قال هاوبي طبعا لقند هو بيشتم رابين قند اره. ها لحلب ليه؟ حلب طب طب بس طبي فقط. المول بمزون شو يعني من از فردار ناري بيتوتي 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 بيتوتي. من كان جي كونتر و العاب و كمبيوتر دارو لانه ما بخذ كم. ناري كان. اي بلا بلا خندق. مولدت اگو ده حاضر. 10,000. آه. ها مولد 10,000. آه. بس وقت نگیش مسئله سیاح و قینتا و درات. از گشتمه بس لقند. لگن. لقند نفقد كي قند دار. والله، ودريستن؟ لا. ازرو چه سرا به مجلس شابت قاشا رو گیرم و صعبه. چون قاشا بداره مردر کبن. قندك تشكل ولا تخف. نه ملاتي ما بداره قاشا آره. پرا ولا موقف کنه وقت تو به طار در بس پیش بیرت اناره. خذ یکی بخو فاول موقف کلتا یکی درک عطا و کر. موقفك هاي بس ناتو بيدو. ليه؟ واجدن مم. دعوتي بركان بي تبريم ده ما فتان ولا ما كنت تبريم آه. هتشبين اذا بفكم مصرف او كبي تقول انه بر بلا شاركر تزن شو نوري قري ده حضر بمدى مديسو مي شاركر تعمل شباب بروبال كده. آه. روكي دعوتي بركان بي تش زدامو هونين مول سيفر تشتي روبين تش فواكه فواكه ده اشتا آه. مجي مبسطه الجون فاكر مبازر واك بازار فروت مفرقم كده. تشتي هم موقفنا دعوتي- مكون كلمه يعني جون فروت قد كان. نه باید به مرا قطبی برای اشته. لا، مرا دیگه دفرشه. لا. لا على راسي قيوم. صعبة. طاقش خير. تاجي خوش. على راسي. إيه، وراسي سلامات. كمان. التابعكم. مرحبا اشترى. مرحبا لو شو سلام. حال؟ الحمد لله. على راسي ام بريقو تانوسكن. از محمد باش قندي قوشومه. محمد جقوشو. اه. يا اهلا وسهلا الله محمد. يسلمك. ام بن وقتی كنت زاروك بيتو تشوك بي ونشليس كدريستن. والله ما قدرش دريسن ساحابي ما كي قلابي يتعشوناكي بتقليص بهم قدريسن. تخلص هين. وي كافرو ديدين سر مي تشبيا وي بيجوبا دريسن مي تشبيا. كافرو كدين آه. سرب دو جدير باشو بشكل كدر كده دخل. اه. ورد بن چاوا. من ده بيجيني بيري كده او من تشبيا. شيشه. نه شيشة. شيشه بعد نه شوشم شيشه. شيشه جابيا وشيشه بيجوتا اللي خست بس اذا كا قينتي او. او قيني بي بس قينتي. ايه او نو تشبيا كافر. كافرو دين سرب دو جدير ولا دخينه. طب شو قدوبي؟ هوا مادیم که عنا شوش ما برد گو شيشه. اه اشتاوي ليش كما دريسن؟ هين. والله هين ما تدريس ما فرتش تدريس بس نودي بيلي ما يفرق. لا تبليتا ام بن موقف كونو تشك بطارة ضرب بيا جبيرة عنورة انا وايد وي تو يكي يوغرت هبد مثلا يو صحيت هذا قلت هذا زين تشك وكيوني. ما موقف في الشاطئ بعد بربوز بي ما كافري فورتنا فوري. كافرت فور. اه. شون كافر؟ كافري بس بي بدي فوري تمام. دك اوفيدو لي دو فوز دارو. دو اوفيدو. دو اوفيدو ايه. إيه، ما كورتو كولا ما كيو داره. آه. ما كافر كرني ما قطي كوني. آه. مدينة سار قطي ما اور بيخص درجة فاجي دوغ فاجي السري مكات. سري تاكاس. لا وشغل السري مواري ما تشوف كداو جغور. والله ببكي غونو. اه ما كداو يساعد غور. والله ابو أيوة. كش بينا ما نور بينا قتك بي. عود حياتي خو بيمنع. بمثل بمثل تو هذا يجي جندي ما تشبي ما تشذكر تعمل نحاط نحاط. اه. مع نحاط دوني مع خود كره وكوزوز دار ومنحمين منحمين مع الحفظ خص الحفظ خص ما تشذكر. دغري وبرد فجري وش لكن ما بيني نبي كده حسن بجيرانين بي چی نه فجری برا چی چی بی چی که هر راک دغه که راک سر چعبه فجری تبيني ما شاء الله تعبه لك او بكير بكير بي انا ولا او موقف او تاثر مثلا تقول فجري دربي هم جواد بيري مولا. موقف خوش سما بري مبنارن. نه یک چتن لی یک كنت. یک چتن. ابو ايه او بي ابو ايه عم ببين. ای چتن ای چتن. او یکی سر تشکیل اف خواست در کر قد چکه عم نوبل مثلا قد چکه. دغوي شوكا. آه. والله ما صار ساي حول خست. دو. ما صار ساي حول خست ساي حول ما ساي حد ريستن. اه. وش ما صار ساي حول دغوي ريستن كي بقى شو ما ساي حين دبر. اه. يعني بقى خور مساحة دوما. اه. وش ما لعب خاص مع ساي حول كده. لجند ل لا لحلب شيء مقصود. لحلب لو بيجي تشبيك. نبينا عليبي. علي. آه. حطونا كنت في رد السنة. حطونا كوبي على السنة. والله. آه. السلام ما يجي ابو لي يا اخي يا سليم. زلطة معروفة بركي كان احمد عزيزة. احمد عزبي نسي جوزه دارو. نسي جوزه. اه سر سليم ما يجي يا خيو. عليكم السلام. على راسي خيو. على سلام. تصوز كان. ساتشوبر. على راسي خيو. على راسك حبيبي سلام. مرحبا شطارة. اهلا وسهلا. شو حال؟ الحمد لله. على راسي. ايش كده يا؟ شخال نيري. خلينا الجيران معنا اهلا وسهلا. نبيتا؟ محمد مصطفى. محمد مصطفى. السرسري من نبيجين شيء. ام دو كاتنا از تشكي شتابرسكم. تمام. لا تشكي شاتنا ام ببين وقت تقچك بي وم بچ دليستن. ليسكت واقچ كو چبي. ليسكي ما قش كو چبي. اه. ام قلو دليستن قيمته. برافو. سياحه. اه. وشعب دارمونه وشتات موكي. موكي شو؟ Mo ke da ser avdonê. Ha, dest ser dikim. Ki destî kil ke. Bas. Aqlê ziya bokî. Haw jî havî. Qîn tê te got. Hîn diz miz der. Bas. Bas em von dirist. û von dirist na da tu mewlid çende? 2002. 2002. Havo رند رند لسنا جيلي وارتا جيب كمبيوتر ودار يا ري ام دليست ام وجد. ايوه بس انت مونا ليستي. مونا الباري ليستي. او زمان خوش بي او زمان خوش بي كمبيوتر ودار خوش. نا باري زماني سياح خوش بي. زماني صحيح خوش بي. لا قولوا صحيح ودار. اري والله وين رونا نافترن. طبعا. نافترن. ام موقفك بطارد ويتش غير دربس فيها بكامبيو عم بين جبيرة نوري. جبيرة من نوري. ما موقفك خلبين بي. تخلبي. ام سياحة دليستن دا واكيد بين بوسكي سياحة ضفري مع وچوغه ورق بي ماله دراكبون مال ديوار دخشت نافره. وچوغه جي دافري مع بوسكي سياحة بفرينه. تب او من مرة نعم ايه تفرن ايه مفرن حتى مرفرن اف دسر بينو ايش تا وين وحطنا نوبيتيا احمد احمد اوش جندي وخلني راه نو جيراني مع حوراتي بي لكو داري؟ اشرفيه العفرين دو اراري ها العفرين رنش تبي نا جندي نو نو ها نبي جند احمد احمد سلاف ما يجرى لا صاق ما قام دي سلاف ما يجرى اخي وا بي زمان كم دار كاتنا دا بولنم پرک چونه على راسي خيا صاحبي خوش انت خوش على راسي سبازكم خيا يا والله على راسي خولي ما هنا باري مار در كتر بس عم دي سوبر بيت مرحبا استاذ اهلا وسهلا مرحبا استاذ خالتي اهلا وسهلا شو الحال؟ الحمد لله على راسي ذاك ما قلتي ام ده كم ام دين زموني وادو چه لیست کبین دوغا ون قچک دوغا چوچک دوغا چوچک بین زاروک بین چه لیست کبین ای میورا اما بکن پوش اما انجام خالتي نه وای میتسلامه اذا چوغام چوچک ام دلیستن چاوی شوردنک ایواره ها ایواری ای لردکم ببین بعد چیو خواد شورت نو عکورو ده قچکو یا پیبوز میبوز دخورن دنو لوگا یونا برباری با جو شندو مثلا توش هبی لعیدو دلیستن توش توش هبی کاور هوا کاور دینون داره هونو و او دکره بكافر كيما حسن دو بيتن دو بيتن ايوه دخستن لبي كافر تشك دخستن كافر تشك دخستن دفاكي و بوشي حتى تينو ديدنو يعني طبعا ياك دتشي دوت ها دويرو مثلا ليسك حاسوميني هبي حاسوميني او خود سر افدار چه کرن سه چهار که دید دو سر افدار چه کرن سر افدار اونو بعد بعضی شقا بعد که خود سر چه کرن هم شباب هم مثلا ايش ليسكي شبانو جحوك وراده بودن جحوك جحوك کجا نه ابو جحوك کت کیانو چوچک کورتک چه کرن و سه کورت چند مرمونه سه چهار دوره چه کرن و هر یکی چوکی خواهی ها دوید کت کورته دوید و چوی دخستنی که کتکی خو باوید کورته کوه هر یک یک کورته کنه کورته کنه بس یکا کفرک تن او یک یک دکوه بر یکا و سسكني هر کسه طبعا چوغي دوی لیدخن چرپین گفت تود گیشت دکوه نکته چون دوله دخن د پاکینن دارن دارون تین تمیون یک دبار دمود کت کورته تکی سیگنده های وقت کت کورته تکی کورته خو بگوره تکی وره من اکی وره میتا گوید برداگش بر یکی گیشتی پوچوی خو کر کورته تا کت بر تو بی موکته بی موکته مثلا برق جن زده به کرکی بوجود لیستن سسیا چورون سری خود کرده همه جنوبین میر پر ندریستن نه امه منجام خلطی که ای میرا ام دو غزل دو مهبی دامه اره سه نه بلک هبی نه بلکه نه بلکه من نه کبرو سه کبر هبی معنی ریزه ریز و در و شطرنج منجر هوا جمع پر کیم بینه طاولة شطرنج گله گله اسکمبیل سیاح اسکمبیل چه سیاح هم قچکه مکتبی نزدف سیاح دلیسته سیاح تفترض ماكوكا دقوتم وين مازن هنا سريخ مازن سريخ ميخي گندرش مازن بالضبط ميخي درش اما اي تشوشي ما دقوت سياح اره راست اذا ده برسك شوي شوي برسك كا اجنو خالتك چه او هبين والله ایشتم شش کد لیستنم چوچک بین. شش کو ما پنج کبر خود چه دکرن گلوور دکرن. و هم به هفدارم چند بلیستانا هر جاره یک دلیست. Te dikê çekiro destê xwe bûn do çekiro tekê nêxînê te ê xist xesirî. Min vexwar mesela min pênc vexwarin î hember min xesirî. Eke destê xwe dînê ez kê yana şeş kê çekim û destê xwe destê kê nero bixuşim bîm yek. Ne mekin hana têra tu kê Heta pênc te temam dibir. Girmin heta tu pênc xwe temam dikê min vexwar girê dûrê were hewê bilîzê. Şem bû xwe re bi şeşko dilîstin. Kerkî bû ciwan em dilîstin me xwe ser xwe çe dikirin ser piştê ev dikê. Serî xwe dagû dikin sem û xwe çe dikê ser piştê ev dayîn mesin piyanoyê. Î ket xesirî. Ê tu şê kevir me hana dida ser ev di dehe kevir teqrîben gî tetik. Yek dijî ev dî dino ser ev. Ewa ver bin Ew ne tuşe. Ne tuşe ew yek dirêm kin. Ew ne nizim xwe çi me. Şişe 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 şişe. Ne şişe biya. Me davete gitetim me dixwarim. Hatta tavanono. Ew işte davete. Ne şakol ke davete. Yo guke ew şakol. İşte tuşke ki are. Are çavi şurtunak em qîzik jî dilîstin. Hêlik çê dikirin musabaqa kîkê mekin li hêlkonê dorê mezin. Erê wala. Li îdo kî şatire ekê xwe mekin hêl kira ho bêli bî. Doret mezin. Doret mezin hêlkit bilind bi di beno me çê dikir. Çiguê jî dilîstin. Çiguê. Çiguê. Kijan çiguê abo? Ebo tûpî du ferîq mesela çor bi çoro ya pênc pênco yek çe dikê bona û îdil lê dixe. Bi çûlê dixe. Ew ku çi ko çû tagir tagir tenagir mesela yeke î dike here yolî diqîn tê were. Yani neqil kozê dakir. Wala. Hev يمكن اد او دريسن سر تلفزيون در روج در كابل شو يوم قولون قولون دخلنا ها وكي والوي زمان دريسن والله چك بني والله بس اب جميل پر گلو لیستی او گلو رزونه گلو گلو ایجی اینجا خای ای کبرنیه و تا کس رو خسرو تا گله که تو در کرد و ایجی اینجا قزیده پی میگه والله بس ایده نه ایدن تا گو کبر کبر ما اونو دوبی تو بتونی به شکلی بعد کنم پیچه خونو دوبی دو تا دوید چور هو رو سر جوده دی چو کبر والله کو بو رو داره ور هونکی به حرکه اونو کو کوه به اونو بو منگو سری جوده لاستیک چه دکرن دچون لاستیک چه دکرن لاستیک چه شیرمونه دراکتور قد دکرن لاستیک چه دکرن و دچون چیکو هوا تقول لاستیک چیکو او فق جابي فق فق چیکو نه شباب لاستیک استعمال دکرن نه اره ايه هنا جنو چه هبي قيس اي والله اشتم پوچک دلیستن دگوارن ام که لعب کو چکن دبو بلنگی بلنگی خوش عارض ما قصو پوچکو ام خيت كي دلیستن خوتي لما دكو خيتك جمال دوي خيتك تكي نو مش تبل خيت كني بلينو دخسره كتاب خود حتى نو يمكن دلیزن قچ حتى نو کو دلیزن اره کو زمانو چی اره چی طبعا اره والله والله زمانو چی و زمانو خوش بی نه خوش بی رو خوشتر بی كوني امه پر بن زمانه بره هبي اما زمین ام در و دلیسن بابرنو کو سقط اما نمو اما جمع جندي ما ومشور عم بصيحوا قدريس الماري ما اظن دوت لما كان جيل دول ما كون بين قلوب ما اظن شيء ذكر عم مثال ما هبي بره ما دقو تم سبادو وره تم سبادو جهرو چیتره سبا جهرو چیتره تم دقو روی سبادو وره جهرو چیتره نو كام تم دبي روي چیتره سبا چیتره اره والله والله تم الدنيا قبل عكس في التلي اره والله والله وابي دار بين دا خدي يا خدا دست ما امين موقفك بطارو ضرب وسبيا ونو وقت بتاوي يكي قرت هبدا يودا جبيرة انوري ضغط تشك اي اكيد اكيد ما شارج دي بيلها شارج دي هم شبابي ملعب دجي دخص ذاك لو كي ما بي دا تشيلكا وابي تشيلكاو كاو تشيلكاو كاو تشيك دا تشيك دفسك ويتشيلكنو نو كات بسر توري كدو كات او بري گند بریم بي لو كي خولي مجا حر جاري عرب جام گني تپون لنگو بمد خدي تاكل بيش رو ذكر لو ما تقول مسخره ما ذكرن ولا زمانه چیز جماعه زمانه اون جماعات ودار ولها لا انا دليس ما تشي ذكر ما تنتنا تشي ذكر تشتي بالي اللي دا خوش بنشتم جماعه تابن ذكرن اللي تابن تشي ذكر تابن تشي تابن جل ها جل جل كلوف لا كلوف غير تابن كلوف جهه انا كلوف جهه كلوف بوشخايه اللي جل بوشخانه جي زد تشي ذكرن وجل تشي ذكرن بكركيت وبجيب مي بزنو درستن وبيش هيدا كرن والله لا وي زمان كو زمان چی او زمان زمان نو خوش منان چه دکر والله. Tiştin hene noko çêtir e, tiştin hene wê Xwe dünya hedîs wî bes berij noko. Noko tişt bi xwe tejandiyar îstîxdam kir, rinde û teş pîşer îstîxdam kir. Taban, wek mesela noko xelewî, ji xelewî rentir heye, ji televîzyon rentir heye. Xelk me gî dibîne mesela li vê rekê bê Hoş bûye ve cîlî internet dere bes weq û xerabîn jî pişt vî tiştî çêbîye. Xerabîn jî çêbîye. Ede berê hew tişta tune bî. Hesab tev çû kor anî. Hesab niyet insan. Taban, taban, taban. حسب گروه اوه خو کار دکه. ساعت خوش بعد که فترة داره اوه خسره معاف خوش و خود سرکار دیسا در خسنا لام دیسا در خنجی ام پشمام بابا خاصا خود ابو جمیل و خالکی خم جمیل. ام چقدر در خلف دارش ام سرگندنا پشمام سری ما پی بلنده. اصلا خالی ما ابو جمیل بحر کرد. دنیا تش پرتش رزانه خاصة صار منطقة دارو تفرع ودك أنا تفرع معلومات تفرع نعم. إن شاء الله. قلت برس مع زتني ام بلقوا خذ أهلا وسهلا. ساعة خوش. خوش. بلا بلا. سلامة أواجي خوش. بالتوفيق والنجاح إن شاء الله. ساعة خوش. مرحبا. مرحبا. شو حال؟ رندا. ليسكي واتشنا وين بتشد ليزن؟ ها. ها؟ والله بوبجي ليزن. بوبجي وين؟ بس. توپه ها توپ بالنگی داره. آره. غیری گنده؟ والله بس. لیسکه تسرجیه زنه. ها؟ لیسکه تسرجیه سهنه. براستا وبوبجي. چه؟ براستا وبوبجي. براستا؟ براستا چه لعبة ابو؟ ها نزانه خيا. تنزانه؟ بوبجي دليزه. ها. این؟ بس. بلياردو؟ بداية تجدليزه. بلياردو تجدليزه. والله الحوارات تجدليزه. ها؟ حوارات؟ حوارات والله تشتغل نور زمان مالتم. بس تو بدليزه. ها؟ زمانی وان گل ما صياح ما چما تشتك صح زمانی وان دانا ما يلا ساعت خوش. خوش. بس هديه كتاب بس كبره ابو جيتا. خوش. ساعت خوش ساعت ايش طارو اما نگشن تولي فيديو شوية وعجبون بهم. فيديو ما جيب بيتونينا ان شاء الله انكي تم جمعات جفوتن ملاتي ما يكرمان جاد كابي مارو. فيديو او نوفينجن تشاليس كن و بچوچك هابنسا ونجي كون بني فيديو زكان اد فيديو دو در نكاتنا مثلا لعبان هاد فيديو دو در نكاتن ونجي كون دبني فيديو دو زكان جمارو ام بيجي بخيرن جوار جوابي و بعدن لبرام دگين تولي او حلقه خو ببین خیر و خوشی دو. كان جوري و افين جدري و قد و قد كم نبي هر شاد و بختوار بن.